This is advanced level، مستوى في أولى إعدادي. دي انجلش ايه؟ طلبة اللغات. مس Yes. انا يوم الثلاث ما حضرتش لاني كان وقت الطيارة ساعتها، فمش عارفة احضر، وأنا يوم الثلاث ما درستش فمعرفتش احنا القصة، اخر ايه درست المرة اللي الحديثة فاتت. الأمنية. طب ممكن حد يبعتلي بس انتوا اخدتوا ايه المرة اللي فاتت يوم of الثلاث؟ course انتوا عندكم جروب، ممكن في الجروب ده تتناقشوا فيه سويا، but now we will تمام have a session. تمام يوسف. طيب الحاجات اللي بتتعد والحاجات اللي مش بتتعد زي ايه يا تيتشر؟ ال countable nouns حاجة من النيتشر بتاعتها، من طبيعتها it's easy for me to count، سهل ان انا اعدها، عدد البويز، عدد الجيرلز، عدد الخضروات، الفواكه. ال uncountable nouns حاجات من اصلها انا مش عارف اعدها، زي مثلا الزيت، الميه، اللبن، الكوفي، السكر، الرايس، كل دول انا اصلا مش عارفه اعدهم. تمام، تعالوا نشوف ده سوا. عايز حضرتك معانا؟ اه بس بعمل شير. بس ما هو الشير مش حضرتك عاملة وايت بورد؟ طيب اوكي، بص انت مطلوب منكم ايه؟ نحاول ان احنا نخمن كل word دي حاجة سهلة عدها ولا لا مش سهلة عدها. I'm sharing right now. Can you see my screen? Yes, let it show ourselves. شباب انتوا سامعين؟ أيوة سامعين؟ يا مس. اوكي، شير ساوند. يلا انت بس ركز، ايه اللي من دول كاونت وايه لا؟ مس احنا مش سامعين صوت. كده تمام. اه تمام. طيب هو بيديني اول question، apple دي countable ولا non countable، بتتعد ولا لا؟ اه بتتعد كاونت. يبقى دي countable. countable. three apples. countable يا مس. three apples. number two milk. طب milk uncount. uncountable. Uncountable. Some milk. Number Double three, grapes. Grapes. Countable. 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 Four grapes. Four grapes. Number four, juice. Juice. Uncountable. Huh? Great, uncountable. Uncountable. Some juice. Some juice, مش بيتعد. Number five, burger. Countable. Burger? لا.
Uncountable burgers. Two burgers. Level two. Are the following nouns countable, uncountable, or both? Countable ولا non-countable? Number six. Hot dog. Hot dog. Countable. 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 Four hot dogs. Seven. Rice. Rice. Uncountable. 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 Some rice. Number eight. Cheese. Uncountable. أيوة مش بتتعد. Uncountable. Some cheese. Or two pieces of cheese. Number nine. Egg. Egg. Countable. Five eggs. نعم. حضرتك برضه بتكتب التقرير؟ أكيد I will write my report طبعا بعد آخر سيشن في كل كلاس. حضرتك بتكتب المتفاعلين وكده مش ولا؟ أيوة لازم مس فاطمة بتاخد الريبورت كل يوم من كل السيشنز. Both. Some cake or one cake. Level three. Are the following nouns countable, uncountable, or both? Number 11. Fish. Fish. Countable. Countable. Both. Both. بتتعد ومش بتتعد. Some fish. أي لو هي سمكة في البحر فهي بتتعد. لو هي هنأكلها فهتبقى some fish. Number 12, butter. Butter. Uncountable. Uncountable. Some butter. Number 13, salt. Uncountable. Uncountable. Some salt. Number 14, peas. Both? Countable. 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 Six, peas. 15, meat. Uncountable. Some meat. Level four. Are the following nouns countable, uncountable, or both? 16. Vegetables. Countable. Countable. Five. Vegetables. Vegetables? Yes. 17. Fruit. Countable. Countable. 1 countable. Some fruit. Number 18. Candy. Countable. Countable. 5 candies. Number 19, bread. Uncountable. Uncountable. Some bread. Number 20, chocolate. Both. Both. 5 chocolates or some chocolate. How did you do? Thanks for watching.
For more quizzes and ESL videos, please subscribe to Giggles English. يلا بينا هنعمل stop هنا and go to the whiteboard. بصوا يا أولاد، the countable nouns هي في منها one singular وفي منها plural، يعني في منها singular، دي الخصائص اللي بتميزها singular و plural، زي مثلا apple، الناحية الثانية في الجامعة apples، تمام؟ بتاخد ايه وان عادي، وفي منها مفرد وفي منها ايه plural. طيب ال un countable nouns مالها دي؟ دي بتتعامل معاملة المفرد. يعني ايه بتتعامل معاملة المفرد؟ يعني مفيش منها plural، هي singular بس، as singular. ماشي، مفيش منها plural، دي as singular. تمام، عايزين examples عليها. ايه الاكزامبلز اللي عليها؟ امثلة عليها، واحد liquids، زي ايه liquids؟ milk, water, milk، ايه كمان؟ water، juice, water, coffee، tea، juice، وإيه كمان؟ جام، هوني. تاني حاجة الحاجات اللي هي حبوب، حبوب زي الليجمز، مش الليجمز بس، لا الحبوب يا عيال. I don't know، هتكتب الحبوب أو الحاجات اللي هي زي إيه، زي الفلاور. الفلاور اللي هو الدقيق، ايه كمان؟ شوجر، سولت، في ايه كمان مش بعرف امسكه؟ رايس، رايس، صح، برافو عليكي. وبرضو الأشياء اللي أصلها ليكويد، القوالب، البارز، زي إيه البارز دي؟ زي الشوكولات، أصلاً بيكون سائل وبيتجمد، والسوب، صابون، والتشيز، وإيه كمان؟ الجس دولة. طيب في عندي كلمات مفردة دائما، يعني هي كده مفرد، هي احنا اخذناها مفرد شاذ، زي money و bread، كيك، دي مفردة، cake، salad، دي كلمات مفردة. ماشي، كلمات مفردة، تيك سكرين شوت عشان يساعدوكم في الحل.
تيك سكرين شوت عشان يساعدكم في الحل. تمام خطوة. finished all of you؟ أشيل يا أولاد؟ تعالوا نشوف كده هو بيقول إيه. ايه اللي ظهر عندكم، الوايت بورد ولا الكتاب؟ نعم ماشي ايه اللي ظهر عندكم، الوايت بورد ولا الكتاب؟ كتاب. طيب هاو ميني بتسأل عن ايه؟ هاو ميني كم العدد، ودي بتسأل عن الكاونتبل ناونز. هاو ميني بتسأل عن الكاونتبل ناونز. احنا هناخد الحاجات اللي هي ايه، فور كاونتبل، ونعمل سبيس كده، وهنا هنكتب on countable. بص يا مس، هنا بنستخدم واحد how many، كم العدد. يلا نعمل how many، كم العدد، ولازم بعديها plural how many box do you have. معاك كم كتاب؟ طيب الناحية الثانية، مين اللي بتسأل عن كم الكمية؟ كم الكمية؟ هاو ايه كم الكمية؟ يعني ايه مش فاهم. انتوا اخدتوا بس كام العدد اللي هي هاو ميني، اي you didn't take how much. ايوه خد. ما انا عندي هاو ميني يعني كام العدد، زي ايه يا تيتشر اللي اخدناها، هاو ميني jackets do you have. طيب لو هسأل بكامل كمية في اللي لا يعد، هتبقى هاو ايه، How much؟ هاو ماتش. طيب بصي كده، how much sugar do you need، عايز كام سكر. يبقى how many بتسأل عن ايه، و how much بتسأل عن ايه. How many تسأل عن countable nouns و how much ال uncountable. تمام. تعال ناخد واحدة كمان، كلمة little هنا في ال countable noun كلمة قليل few، few يعني قليل، قليل لكن بيتعد. مثلا ايه،
I have few pins. أنا معايا أقلام قليلة. I have few pens. تمام، دي قليل ويتعد. طب لو قليل ومش بيتعد هيبقى إيه؟ مش بتعد. آه، كلمة اسمها little. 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 Little قليل ومش بيتعد. زي إيه يا teacher؟ I have little money. يعني ايه I have little money؟ معايا فلوس قليلة أو little water، معايا مية مش كتير. I have little water. يبقى أول واحدة السؤال بها ومني كم العدد؟ تاني واحدة few يعني قليل بس شيء يتعد. دي كام العدد؟ لكن دي كام الكمية؟ هنا ليتل قليل وهنا قليل ولا يعد. تمام كده يا أولاد؟ ده كان أول استخدام وتاني استخدام، تعالوا نشوف في إيه كمان. some any لسه و how many و how little و a few. مين اللي تنفع مع الاثنين؟ a lot of. اهي a lot a lot of او lots of تنفع مع الاثنين، يتعدوا وما يتعدش مع النوعين. زي ايه يا تيتشر؟ I have a lot of pins. نفعت. I have a lot of juice. برضه نفع. يبقى a lot of بتنفع مع الاثنين، المشتركة ما بين الاثنين هي a lot of. ماشي يا شباب؟ تمام يا ولاد؟ تمام. ايه؟ تيك سكرين شوت لدولا. تمام خط. عم صح؟ تمام. تعالوا نشوف اكسرسايز على الكلام ده. ايه اللي ظهر عندكم على الشاشة؟ الوايت بورد. تمام، بص الاكسرسايز ده تحلوه معايا ولا تحلوه الون؟ ما فيش حاجة. مفيش اي شيء على السكرين. طيب كده ظهر. تمام. لسه بيحمل.
بس حاجة سمعني. يس انا سامعاك. ناخد بالدور، يلا نرتب الادوار. ادم، حلا، عائشة، سما، سارة، اخر اسم مين؟ تقف. تقى. يلا بينا يا ادم ابدأ. سنت، هتحط سنت فين؟ هاو ميني ولا هاو ماتش؟ How much? سنت، سنت. Cent. How much cents? لا سنت دي هاو ميني، لان سنت معناها السنت زي الجنيه. هاو ميني. اللي بعديه. تمام. Water. هتحطيها فين؟ How much? people اللي عليه الدور. Sugar, how much? people I'm a people يعني؟ هم How many? اللي عليه الدور. كوفي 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 هاو ماتش؟ اللي عليه الدور. كيلو جرامز. بس الكيلو جرامز هاو ماتش؟ بس هيك معنا. ايوه بس قلت الكيلو جرامز. يا مس كيلو هاو ماتش جرامز. هتحطها في ايه؟ هاو ماتش؟ هاو ميني. هاو ميني تمام كيلو جرامز تتعد. money. How much money ولا how many money؟ money بتتعد. نعم مش بتتعد. يا مس الماني بتتعد. ماني مش بتتعد لأنها بتختلف من دولة لدولة، فكده مفيش ثبات للعدد. How لو much العمر. how much صعب. How much يا مس؟ Yes. Letters. How many يا teacher؟ Letters how many؟ ركز شوي. time hours hours. إذا how مش many يا مس. yes hours هتبقى how many، عشان ساعة وساعة وساعة. طيب و طب يا time مس هو اصلا المفروض مش دور ادم. هو الاول اسي جاوبت ولا سما جاوبت ولا تقى جاوبت؟ الأول دور مين؟ هو المفروض ادم، بعد كده انا، بعد كده اسيا، بعد كده سارة، بعد كده سما، بعد كده تقى. يلا اللي تايم عليه تايم. Time how time بيتعد ولا how much How much time?
eggs. اكس هتبقى هاو ماني، هاو ماني eggs. هتبقى هاو ماني، sugar. how much. Let's submit our answers. طيب اوبن الشات بوكس، يلا نعم يا مت، افتح لي الشات بوكس. ايوه الايه تمام. مثل الشات، هو ايه ايوه الاسم؟ صندوق المراسلة، يعني في على من ناحية كده في ثري دوتس الشات. تمام، شات. فتحي. You have a link. Open the link and do the exercise. لسه التكة فين؟ التكة كويس. Oh. ستارت. Take a screenshot and show me. كتير عشان شخص حالي جاملي عشان عايز أحصل مشكلة في النت وخرج ودخل تاني. هتلاقي، طيب حد يبعت لها لينك كوبي مرة كمان. وأدخل أحله؟ أي اوكي. يا مس، لما بدخل على الزوم بطلع، هطلع من الزوم. بطلع ايه؟ لما تطلع اللينك تمام. لا ما شغال عادي. ايه برضه تاني؟ يا مس مش راضي يفتح، مش راضي مش يفتح. عارفة افتح. يا مس مس انا بعتلك على شات النتيجة. في عائشة اهو، ما شاء الله حلت. طب والله يا مس مش راضي يفتح. عندي طيب ماشي، انا هبعته مرة كمان. ايه.
مس Yes. بيقول لي you can take screen shot، ليه you can't take a screen shot؟ كل الناس بتاخد screen shot. بيقول لي علشان security policy. ماشي. If you finished فكرني يا بس كده عائشة حاجة. you can start this this you can start this quiz. اللي خلص الكويز يبدأ الكويز التاني. بس انا خلصت يا مس. اللي خلص الكويز يبدأ الكويز التاني. مس اسمي اسيا. يا آسيا مس انا دخلت سوري والله هنخلصها، سوري. المفروض ادوس على ايه بقى؟ اضغطي على اللينك هيودي لك الكويز. ايه يا شباب اول مره تعملوا كويز اونلاين؟ Recording in progress. اللي عنده الصوت كده يلا يا اوكي اسيا. اهو. بس انا حاولت الحق اللي بس ممكن حضرتك تبعت لي لينك تاني؟ ممكن حد يعمل له كوبي ويبعته له؟ تمام. هاي يا مس انا قربت خالص. finished Yeah, miss. yes I'll get 8 over 10 for 174 seconds. okay great انا هبعت لحضرتك مسج دلوقتي، انا لسه مخلصه حالا. طب يلا عشان this is our last exercise ماشي and we انا بعت sign off. حضرتك اول كويز على الصف. طب يلا دو بعت يا مس. اوكي انا مز بعض اوكي
مس يس مخلصش دلوقتي ومش هبعت لحضرتك النتيجة على الشات. يس واحنا كمان فينش خلصنا الحصة يعني I will leave you after this exercise. تيتشر انا كنت بعته، انا بعته لحضرتك على الشات. تمام انا ببص شايفه دور انا بعت تيتشر الاثنين. اقدر اخرج دلوقتي حالي ولا لا؟ يس بس احنا ما باي. ينفعش نخرج، بس احنا ما ينفعش نخرج انتوا عندكم سيشن ايه بعديها؟ دلوقتي يا مس، ده اللينك الثابت لازم ندخل عليه حصة الدراسات. انتوا كده هتبيت فور ذا تيتشر. يو كان كلوز يور مايك اند تيك سام ريست تيتشر تيل يور تيتشر انتر. تيتشر في هوم ورك؟ بالنسبة لي homework. طيب I can send you a test. ممكن ابعت لكم quiz تحلوه، انا هعمله على الشات بوكس وانتوا خدوه كوبي للواتساب بتاعكم عشان لما هفصل هو مش هيجيب اللينك تاني. ماشي طب دي تصير اراك كويشن ان دلوقتي احنا لو خلصنا هنبعته وراح على الجروب عادي، هنبعت على الجروب، ابعتوه على جروب الواجبات، ابعتوا السكور بتاعكم على جروب الواجبات. هنبعت في الجروب. هخلي مس أمنية تبص عليه. اوكي بس انا بعت على الجروب العام. ماشي، وفي واحد كمان هبعته، بس لحظة. حطه على الجروب يا آدم. بس انا بعت على الجروب العام، يعني بعت ماشي، وانا بعت واحد كمان، بعت واحد كمان، تو هما مش وان. تمام سوري بس ممكن حضرتك تبعتي تاني لو سمحتي عشان موجود، افتح الشات. اصل انا بس بدخل مع التليفون عشان اعمل له كوبي، مش بعرف اعمل له كوبي مع اللاب. اهو اهو بعت. كده تمام. نعم مين الكلب؟